میں گزارش کریساں طاہر سوکڑی کوں آوے تے اپݨا کلام ادا کرے، سئیں محترم طاہر سوکڑی صاحب۔ چند لفظ مختصر وقت اچ سماعت فرمیسو۔ او انج تھئے تاں محسوس کیتم میݙے کول جہان ناراض ودے۔ جیرھا ہک پل دید توں ہٹدا نہ ہا، اڄ او جند جان ناراض ودے۔ ٻیا دل کوں کئی شئے بھاندی نئیں، ہکو ہے ارمان ناراض ودے۔ توڑے منتیں نال منائے طاہر، اڄاں لڳدے خان ناراض ودے۔ نسے پھردے کہیں جابر کوں، الاوݨ چھوڑ ݙیندے ہیں۔ ایویں دھئیں جاہ پجا اپݨیاں سݨاوݨ چھوڑ ݙیندے ہیں۔ اساں خوددار ایݙے ہیں جیکر سنگتی سہیندے کوئی، اساں وی زندگی توݨی مناوݨ چھوڑ ݙیندے ہیں۔ جتھاں سنگت دے ہوندیں ہوئیں دلیں وچ فرق رہ ویندے، اساں تاں دوستی اینجھی نبھاوݨ چھوڑ ݙیندے ہیں۔ تیݙا ݙتا ہویا چولا اڄاں تن تے سلامت ہے، جیرھا ہک وار پیندے ہیں لہاوݨ چھوڑ ݙیندے ہیں۔ کہیں زردار کوں طاہر نسے جھک کے سلام آکھیا، ہتھیں کوں کٹ سٹیندے ہیں، ملاوݨ چھوڑ ݙیندے ہیں۔ والسلام۔